43-ئۆگدۈلمىش، ئودغۇرمىشقا بۇ دۇنيا ئىشلىرى بىلەن ئاخىرەتلىكنى تېپىشنى ئېيتىدۇ. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ مۇنداق دېدى: ئېيتقانلىرىڭنى ئاڭلىدىم، ئەي قۇتلۇق كىشى. يەنە شۇنىمۇ ئېنىقراق ئاڭلىغىنكى، بۇ سۆز بىلىم ۋە ئەقىلگە ئۈلگىدۇر. بۇ دۇنيانىڭ ئەھۋالى ئەشۇنداق بولسىمۇ، تىرىكلىك يولىنى ئۆزۈڭگە ئاچچىق قىلما. بۇ كەڭ دۇنيانى زومۇزو ئۆزۈڭگە تارلاشتۇرما. گۇناھكار قۇلىغا خۇدانىڭ ياخشىلىقىمۇ بار. ئازابى كۆپ بولسا، رەھمىتىمۇ كۆپ. گۇناھكار ئۈچۈن بۇ رەھمەت ئەزىزدۇر. ئازابىدىن قاتتىق قورقۇپ، رەھمىتىدىن ئۈمىد كۈت. ئىبادەت قىلىپ، بەندىلىك نامىڭنى ئادا قىل. دۇنيا خەلقى ھەممىسى شەھەر-كەنتىنى تاشلاپ، رىيازەت چېكىپ تاغقا چىقىپ كەتسە، دۇنيا بۇزۇلۇپ، ھەممە يەر قۇرۇق قېلىپ، ئىنسان بالىسىنىڭ نەسلى تۈگىگەن بولاتتى. خۇدا ھەممە خەلق ئۈچۈن ئىككى ئۆي ياراتتى. بىرىنىڭ نامى جەننەت، يەنە بىرىنىڭ دەۋزەخ. شۇنداقتىمۇ، ھەممە ئىنسان دۇنيا ئۈچۈن كېچىنى كۈندۈزگە ئۇلاپ يۈگۈرۈپ يۈرسە، ئىبادەتنى تاشلاپ، مال-دۇنيا تىلەپ دەۋزەخقە كىرسە، يەنە جەننەتمۇ قۇرۇق قالمامدۇ؟ خۇدا بەندىسىگە ئىككى كۆز، قۇلاق بەردى. بىرى بىلەن دۇنياغا باقساڭ، بىرى بىلەن ئاخىرەتكە باق. ئۇزىتىپ تۇتۇش ئۈچۈن ئىككى قول بەردى. بىرى بىلەن بۇ دۇنيانى تۇت، يەنە بىرى بىلەن ئاخىرەتنى. مېڭىش ئۈچۈن ئىككى ئاياغ بەردى. بىرىنى بۇ ياققا چامدىسا، بىرى ئۇ دۇنيا ئۈچۈن چامدىشى كېرەك. دۇنياغا مەشھۇر قولى كەڭ سېخىي، بىلىمى چوڭقۇر دانىشمەن بەك ياخشى ئېيتقان ئىدى. ئەي ئەقىللىق، ھوشيار بەندە! بىخۇد بولما، سەگەك تۇر، بالا كەلمىسۇن. خۇدا بۇ ئىككى دۇنيانى ياراتتى. بۇ دۇنيا نېمىتىگە ئېرىشسەڭ، دەرھال ئۇ دۇنيالىقنىمۇ ئىزدە. قادىر ئىگەم ئادەم بالىسىنىڭ ھەممىسىنى قورسىقى ئاچىدىغان ۋە تويىدىغان قىلىپ ياراتتى ۋە شۇنداق نان بەردى. بەدىنىگە كىيىم ۋە قورسىقىغا تاماق كېرەك. ئەي قېرىنداش، بۇ تىرىكلىكنىڭ ئامالىدۇر. ئەي قېرىنداش، تىرىكلىكتە بۇ نەرسىلەردىن كەچكىلى بولمايدۇ. بەدەننى يېپىشقا ئېگىن، قارنىنى تويغۇزۇشقا ئاش كېرەك. ھالال دۇنيا تېپىپ، يەپ بەھرىمەن بولسا، ئۇنىڭدىن مەلۇم قىسمىنى كەمبەغەللەرگە ئۈلەشتۈرۈش كېرەك. كىشىلەرنىڭ گال غېمى بولمىسا ئىدى كاشكى. لېكىن گال غېمى ئىنسان ۋاز كېچەلمەيدىغان نەرسىدۇر. دائىم خۇدانىڭ ئەدلىدىن قورق، مەرھىمىتىگە ئۈمىد باغلا، دائىم ئۇنىڭغا يېتىشكىن. بىلگىنكى، بەندىلىك بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. يول شۇدۇر، بۇ بەندىلىك يولىدىن ئاداشما. بىلىمسىزگە بىلىم، پەند-نەسىھەت بەرگۈچى كىشى ناھايىتى ياخشى ئېيتقان. مەقسەت بىلەن ۋەھىمە ئىككى قانىتىڭ بولسۇن. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى يولنى تۇت. خۇدانىڭ بۇيرۇقىنى ئىجرا قىل، ئۆز بەندىلىكىڭنى ئۆتە، سارايغا ئۇچۇپ كىرىپ، راھىتىنى كۆر. مەقسەت بىلەن ۋەھىمە ئىككى قانات ھېسابلىنىدۇ. بۇ ئىككىسى بىلەن ئۇچقان كىشى كۆككە يول تاپىدۇ. گۇناھىم كۆپ دەپ ئۈمىد ئۈزمەسلىك كېرەك. تائەت-ئىبادەتكە ئىشىنىپ، خىزمەت قىلماي يۈرمەسلىك كېرەك. تائەت-ئىبادەت قىل، تائەت-ئىبادەت پۈتۈنلەي قۇللۇق قىلماقتۇر. كىمنىڭ نامى قۇل بولسا، قىلمىشى ئىبادەت بولىدۇ. يارلىقنى ئەزىز تۇتۇپ، ئۆزىنى تۆۋەن تۇتۇش كېرەك. ئۆزىنى تۆۋەن تۇتسا، ئاندىن ئۆزى ئەزىز بولىدۇ. ئىبادەتتە ئۆزۈڭنى كەمبەغەل، گاداي دەپ بىل. ئىبادەت قىلىشتا كەمبەغەل، گۇناھدا باي دەپ بىل. گەرچە ھەم ئۆزۈڭ، ھەم سۆزۈڭ ياخشى بولسىمۇ، ئۆز-ئۆزۈڭنى كىشىلەرنىڭ يامىنى دەپ بىل. مانا، بىلگەنلىرىمنىڭ ھەممىسىنى ساڭا ئېيتتىم. سۆزۈمگە ئەمەل قىلغىن، بەدىلى كېلىدۇ. ئەگەر بۇ ئېيتقانلىرىمغا ئەمەل قىلمىساڭ، جاۋاب بەرگىن، يېنىپ كېتەي، ئەي مەرد يىگىت. ئۇزۇن قىلىنغان سۆزلەرنىڭ پايدىسى يوق. سۆز تېخىمۇ ئۇزىراپ كەتسە، ئۇنىڭ تەمى قالمايدۇ. ئودغۇرمىشنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئودغۇرمىش قولى بىلەن بېشىنى تۇتۇپ، ئۇزۇن ئويلاندى. كېيىن بېشىنى كۆتۈردى ۋە دېدى: ئەي قېرىنداش، سەن جاپا چەكتىڭ. سەن ماڭا قېرىنداشلىق قىلىپ بۇ سۆزلەرنى قىلدىڭ. ماڭا ياخشىلىق تىلەپ بۇ سۆزلەرنى سۆزلىدىڭ. غېمىمنى يېدىڭ، تەڭرى ساڭا ساۋاب ئاتا قىلسۇن. قاراپ كۆردۈم، ئەمدى بۇ ئىشلار ئۈچۈن مەندە سالاھىيەت كۆرۈنمەيدۇ، ئەي مەرد يىگىت. كۆڭۈل خالىمىدى، بۇ ئىشتىن قېچىۋاتىدۇ. كۆڭۈل خالىمىغان ئىشنى قىلىش خەتەرلىك. سۆيگەن ۋە سۆيۈنگەنلەرگە دىلى پاك بولغان، بىلىمى يۇقىرى كىشى ئاجايىپ ياخشى بىلىم بەرگەن. ئۆزۈڭ قايسى ئىشنى قىلىشنى خالىساڭ، ئاۋۋال كۆڭلۈڭ بىلەن كېڭەش قىلغىن. ھەممە سۆزۈڭنى ئېيتىپ، كىشىلەر بىلەن كېڭەشكىن. كۆڭلۈڭ خالىمىسا، ئۆزۈڭنى يىراق تۇت. ھەممىدىن ئۆزۈڭگە ئۆزۈڭ سادىقسەن. كۆڭۈل خالىمىغان ئىشنى قوي، سۆزۈڭنى تۈگەت. قايسى ئىشنى كۆڭۈل خالىمىسا، ئۇنىڭدىن پايدا بولمايدۇ، ئەي دىلى روشەن. بۇ ئىشنى كۆڭلۈم سۆيۈپ خالىمىدى، ئەمدى بۇ سۆزدىن دەرھال يانىمەن. سېنىڭدىن مۇنۇ ئۆزرەمنى سورايمەن. مېنى يالغۇز قويغىن، ئەي كىشىلەر سەرخىلى. ئەلىگە پايدا يەتكۈزگۈدەك پەزىلەتلىرىم يوق. قىلىقلىرىممۇ، مىجەزىممۇ، سۆز-نەسىھەتلىرىممۇ بىھۇدە. مەن دۇنيادىن قېچىپ بۇ يەرگە كەلگەن، يەنە نېمە دەپ ئۇ يەرگە بارىمەن؟ مەن خۇدانىڭ تائەت-ئىبادىتىگە باغلاندىم. ئەمدى كىشىنىڭ خىزمىتىنى قىلىش يارىشامدۇ، ئەي كۆڭلى تۈز؟ ئەمدى مېنى تەڭرى ئىختىيارىغا قويۇۋەت. سېنىڭ ياخشىلىقىڭ ئۈچۈن دۇئاگوي بولاي. ئىككىمىز سېغىنىشىپ كۆرۈشۈشنى خالىساق، سەن مېنىڭ قېشىمغا كەلمە، مەن سېنى ئىزدەپ باراي. جاپانى مەنلا تارتاي، سەن راھەتتە ياشا. ئەلىگنىڭ خىزمىتى بىلەن خەلققە پايدىلىق ئىش قىل. يېقىنلىق كۆرسەتكۈچى، سادىق خىزمەت قىلغۇچى مېھرىبان كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. كۆڭۈل ھاياجانلىنىپ، باشقىلارنى رىغبەتلەندۈرسە، سېغىنىپ تىلىگەن ئىشى يېقىن بولىدۇ. كىشى ئارزۇ-تىلەك بىلەن ماڭسا، ھېرىپ يولدا قالمايدۇ، تىلىكىگە يېتىدۇ. ئىنسان تىلىكى بويىچە يولغا چىقسا، ئۇ تىلىكىگە ئېرىشىدۇ، يېرىم يولدا ھېرىپ قالمايدۇ. ۋاپا بىلەن داڭ چىقارغان، سۆيۈندۈرگەن ئاشىقلار بېشى بەك ياخشى ئېيتقان ئىدى. كۆڭۈل يېقىن بولسا، يىراق يەرمۇ يېقىن بولىدۇ. يېقىنلىق ۋاپاسىنى كۆرۈش ئۈچۈن كۆڭۈلگە قارا. ئەگەر يېقىنلىق بەدىلىگە ۋاپا بىلەن قارالسا، شەرقتىن غەربكىچە بولغان ئارىلىق بىرلا داۋاندۇر. ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ دېدى: سۆزۈمنى ئاڭلا، مەن سېنىڭ سۆزۈڭنىمۇ ئاڭلىدىم. ئەي قېرىنداش، سېنىڭ تىلىكىڭ شۇ بولسا، ئەمدى كۈچىمەيمەن، كۆڭلۈڭنى زېدە قىلما. سۆزۈم تۈگىدى، ئېسەن ياخشى قال. لېكىن ئەلىگە خەت يېزىپ بەر، يۈزۈمنى قىزارتما. ئەلى ئۆز قولى بىلەن خەت يېزىپ ئەۋەتتى. سەن ئۆزۈڭ بارمىساڭمۇ خەت يېزىپ ئەۋەت. ئەمدى ماڭا جاۋاب بەر، ئۇنى ئەستە تۇتاي. ئۆز تىلىڭ بىلەن ئۆلچەپ قىلىدىغان سۆزۈڭنى قىل. ئېغىزىڭدىمۇ سۆزلە، خەتتىمۇ يازغىن. ئەلى قېشىغا باراي، ئەي چېچەن ئالىم.